100 روپے اٹھایا نہیں جاتا، ہمیں بھی اپنا نام بھلایا نہیں جاتا۔ السلام علیکم، میں ہوں غلام عباس۔ السلام علیکم ویور، میں ہاں محمد کاشف، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے بسم اللہ پڑھتے ہیں، ولاگ کریندے سٹارٹ۔ تے جنہاں بھائی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کریندے تے ولا شروع کریندے ہیں ویڈیو۔ تے ویور، اڄ ماشاءاللہ، ماشاءاللہ ٻہوں پیاری تے ٹھڈی ہوا چلدی پئی ہے تے جھڑ وی بݨیا کھڑے تے پیارا جیہا موسم بݨیا کھڑے۔ تے میں آکھیا کیوں نہ دوستاں کوں ماحول وی ݙکھا گھناں ٻاہر دا۔ تے میں ہݨ فی الحال تاں ہالی گھر آیا کھڑاں تے ہݨ ڄلدے پئے سے ٻاہر۔ تے تساں ساݙے نال نال ویڈیو تے رہݨا ہے۔ پر میں سم ڳیا ہاں تھکا تے ہݨ اٹھیا، رات کم کریندے رہ ڳئے سے تے اس وجہ توں میں دیر تک ستا ہاں۔ تے ویور، میں آکھیا کیوں نہ اڄ ہوا وی زیادہ ٹھڈی چلی کھڑی ہے تے اس وجہ توں میں آکھیا کیوں نہ گھنٹہ کھن سم وی گھناں۔ تے انشاءاللہ ویور، اڄ میرے خیال دے وچ عید دا چاند نظر آویسی تے تساں سارے دوستاں کوں وی ݙکھیسوں۔ بجلی دے ٻہوں شارٹنگ ہے تے اپݨا 1 گھنٹہ آندی ہے تے 1.5 گھنٹہ ویندی ہے پئی، ولا 1 گھنٹہ آندی ہے تے ولا 1 گھنٹہ ویندی ہے پئی۔ تے میں ہݨ ݙیہدا ٻیٹھا ہاں خبراں، تے میں آکھیا کیوں نہ تھوڑی دیر خبراں ہی چلا تے ݙیکھ گھنے سے، تساں دوستاں کوں وی ݙکھیندے سے تے خبریں تے کیا کیا اڄ ݙسیندے پئن تے کیا ہے اڄ دی خبر۔ ان کے ساتھ بیٹھے ہوئے ہیں۔ مجھے صرف افسوس آج یہ ہے کہ تے میں خبراں سݨدا ٻیٹھا ہاں تے میں آکھیا کیوں نہ دوستاں کوں سݨا چھوڑوں تے ملک دا کیا حال ہے۔ تے اے حالی تک فی الحال ووٹیں آلی ڳالھ ہی تھیا پئن تے الیکشن واسطے۔ ویور، موسم چیک کرو، ماشاءاللہ کتنا اچھا تے پیارا جیہا لڳدا پئے۔ اڄ ݙیکھ سڳدو ویور، جھڑ وی بݨیا کھڑے تے بادل وی چھائے کھڑے ہن۔ ماشاءاللہ اڄ ٻہوں اچھا تے ٹھڈی ہوا چلی، ٹھڈی تے پیاری ہوا چلی کھڑی ہے۔ تے میں ہݨ ہوا لویندا تے میں آکھیا ٻاہر کیوں نہ ٹور تے ٻاہر ہوا لوا گھنوں۔ تے بجلی تاں گھٹ ودھ آندی ہے۔ تے ویور، میں آیا ہاں لاٹ وچ کھاد سٹاں تے کھاد سٹ تے ہݨ واپس ویندا پیا گھر۔ تے میں آکھیا کیوں نہ دوستاں کوں وی کپاہ دے ݙکھائیاں۔ ویور، کھاد میں پڄا تے ہݨ واپس ویندا اپݨے گاؤں والی سڑک تے، گاؤں دے ویندا پیا۔ تے اے جن بارش والا پاݨی وی کھڑے چا۔ ویور، شام تھی ڳئی والی ہے تے میں ولاگ کل کمپلیٹ کریساں۔ کاروائی یار۔ السلام علیکم ویور، میں ہاں محمد کاشف۔ تے ویور، اڄ ݙوجھا ݙینہہ ہے ولاگ دا۔ تے میں آکھیا کیوں نہ صبح دے ستے پئے سے تے میں آکھیا کیوں نہ اٹھ ہی پوں تے ولاگ ہی کمپلیٹ کر گھنوں۔ تے میں ہݨ آیا کھڑا اپݨے گھر۔ تے میں آکھیا لازمی دیر گھر دا وی جندرا کھول گھنوں۔ تے کیا کرنا ہے؟ ویور، میں ہݨ دھاں پوں تے میں آکھیا کیوں نہ تھوڑا ولاگ کمپلیٹ کری نا۔ تے امید کرنا ویور تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئی ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔